ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى خىتاينىڭ ماللىرىنى بايقۇت قىلايلى دېگەن چاقىرىقنى ئېلان قىلدى. ئۇيغۇر ئېلىدىكى دۆلەت كادىرلىرى قارا كۈچلەرنى تازىلاش ھەرىكىتىنىڭ ئاساسلىق نىشانىغا ئايلانغان. سەئۇدى ئەرەبىستاندا 37 كىشىنىڭ ئۆلۈم جازاسى ئىجرا قىلىندى. خىتايغا پىيادە بېرىش ئۈچۈن ئىتالىيەدىن يولغا چىققان پائالىيەتچى تۈركىيەگە يېتىپ كەلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ مۇبارەك رامىزان ئېيى باشلىنىش ئالدىدا، ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بۇ يىللىق رامىزان ئېيىدا مۇھاجىرەتتىكى ئۇيغۇر خەلقىنى خىتاي ماللىرىنى بايقۇت قىلىش ھەرىكىتىگە چاقىرىق قىلدى. ۋاشىنگتوندىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى زۇبەيرە شەمسىدىن خانىمنىڭ بىلدۈرۈشىچە، خىتاينىڭ مېلىنى سېتىۋېلىش بۈگۈنكى كۈندە خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا ياردەم قىلغانلىق بىلەن باراۋەر ئىكەن. چۈنكى خىتاي ھاكىمىيىتى ئىقتىساد تەرەپتىن قانچە كۈچلەنگەنسېرى، ئۇيغۇرلارغا ۋە ئۆزىگە دۈشمەن دەپ قارىغانلارغا قارىتا تېخىمۇ زور باستۇرۇش ئېلىپ بارالايدىكەن. خىتاي ماللىرىنى بايقۇت قىلىش تەشەببۇسىنى پەقەت ئۇيغۇرلار ئارىسىدا ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى، ھەتتا پۈتۈن دۇنيا خەلقى ئارىسىدا كېڭەيتىش ئېھتىماللىقى مۇمكىن ئىكەن. نۆۋەتتە دۇنيا ئۇيغۇرلارنى قوللاش پىكرى ئېقىمىنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، ئەمەلىي ھەرىكەت ئېلىپ بېرىش تەشەببۇسلىرىمۇ كۈچەيمەكتە. رامىزان مۇناسىۋىتى بىلەن خىتاي ماللىرىنى بايقۇت قىلىش چاقىرىقىنى ئېلان قىلىش بولسا، خىتايدا ئىشلەنگەن ھەرقانداق مالنى سېتىۋالماسلىقنى، ئالدى بىلەن چەت ئەللەردىكى ئۇيغۇرلار ئارىسىدا باشلاش كېرەكلىكى، ئۇيغۇرلارنىڭ ئۆز ئائىلىسىدە كۈندىلىك تۇرمۇش بۇيۇملىرى سېتىۋالغاندا خىتاي ماللىرىنى سېتىۋالماسلىق پىرىنسىپى بىلەن ياشىشى لازىملىقى، بۇ تەشەببۇسنى ئۆزىدىن باشقا يەنە قولۇم-قوشنا، تونۇش-بىلىش، خىزمەتداش، ساۋاقداش، بالىلار ۋە باشقىلارغىمۇ تەۋسىيە قىلىش بەكمۇ مۇھىم. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بۇ چاقىرىق ئارقىلىق ئىككىنچى قەدەمدە ھەرقايسى دۆلەتلەردىكى مۇسۇلمانلار ئارىسىدا، شۇنىڭدەك ئۇيغۇرلارنى قوللايدىغان مۇسۇلمان تەشكىلاتلىرى، دىنىي ئەركىنلىك ۋە كىشىلىك ھوقۇق ئورگانلىرى بىلەن ھەمكارلىق ئورنىتىپ، مۇناسىپ پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشنى پىلانلىماقتا ئىكەن. ئامېرىكىدىكى مۇسۇلمانلار ئارىسىدا ئۇيغۇرلارنى قوللاش پائالىيەتلىرىنى قانات يايدۇرۇۋاتقان سادا ۋە نەزەر تەشكىلاتىمۇ بۇ يىل ئاپرېلدىن باشلاپ خىتايدىن پەرھىز تۇتۇش تېمىسىدا ھەرىكەت قوزغىغان بولۇپ، ئامېرىكىدىكى ۋە دۇنيادىكى مۇسۇلمانلارنى خىتاينىڭ ماللىرىنى سېتىۋالماسلىق ۋە ئىشلەتمەسلىك ئارقىلىق دۇنيادا مۇسۇلمانلارنى ئەڭ ئېغىر باستۇرۇۋاتقان خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىگە ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق نارازىلىق بىلدۈرۈشنى پىلانلىغان. ئىستاتىستىكىلارغا قارىغاندا، ئامېرىكا-خىتاي ئىقتىسادىي ھەمكارلىقىنىڭ كۈچىيىشىگە ئەگىشىپ، تېخىمۇ كۆپ خىتاي ماللىرى ئامېرىكا بازىرىنى مونوپول قىلىشقا باشلىغان. ھازىر خىتاي ئامېرىكا ئىستېمال بازىرىدىن يىلىغا 400 مىليارد دوللارلىق پايدا ئالىدىكەن. ھېچ بولمىغاندا بىز خىتايدىكى ئۆزىنى قوغداش ئىمكانىيىتى بولمىغان، باستۇرۇلۇۋاتقان، ئۆلتۈرۈلۈۋاتقان مۇسۇلمانلارغا ئازغىنە بولسىمۇ ياردەم قىلالايمىز ھەم قوللىشىمىزنى ئىپادىلىگەن بولىمىز. مانا بۇ بىز قىلالايدىغان ئەمەلىي ھەرىكەت. بىز ھەممىمىز بىرلىشىپ قارشى تۇرالىساقلا، خىتاي ئۆزىنىڭ زۇلۇملىرىنى توختىتىشقا مەجبۇر بولىدۇ. خىتاي ماللىرىنى بايقۇت قىلىش ياكى خىتاي ئىقتىسادىنى قوللىماسلىق قاتارلىق ئاممىۋى ھەرىكەتلەرمۇ يېقىندىن بۇيان خەلقئارادا كۆتۈرۈلۈۋاتقان ئۇيغۇرلارنى قوللاش ھەرىكىتىدىكى بىر زور ئاممىۋى دولقۇنغا قاراپ تەرەققىي قىلماقتا. خىتاي ماللىرىنى بايقۇت قىلىش ياكى خىتاي ئىقتىسادىنى قوللىماسلىق قاتارلىق ئاممىۋى ھەرىكەتلەرمۇ يېقىندىن بۇيان خەلقئارادا كۆتۈرۈلۈۋاتقان ئۇيغۇرلارنى قوللاش ھەرىكىتىدىكى بىر زور ئاممىۋى دولقۇنغا قاراپ تەرەققىي قىلماقتا. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئاتالمىش قارا كۈچلەرنى تازىلاش دېگەن نام بىلەن ئېلىپ بېرىۋاتقان ھەرىكىتى ئارقىلىق يەرلىك خەلق ئاممىسىنى يەنە مەسىلە پاش قىلىشقا ياكى ئۆزىنى ئۆزى مەلۇم قىلىشقا قىستىماقتا. 25-ئاپرېل كۈنى ئاقسۇ ۋىلايەتلىك ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى، ئاقسۇ ۋىلايەتلىك رېۋىزىيە كومىتېتى ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، ئاتالمىش قارا كۈچلەرنىڭ رەزىللىككە، چىرىكلىككە چېتىشلىق مەسىلىسى بارلار ۋە ھوقۇقىدىن پايدىلىنىپ باشقىلارغا چاپان ياپقان پارتىيە ئەزالىرى، كادىرلار ۋە خىزمەتچىلىرىنى بەلگىلەنگەن مۆھلەت ئىچىدە مەسىلىسىنى تەشەببۇسكارلىق بىلەن تاپشۇرۇش ھەققىدە ئۇقتۇرۇش تارقاتقان. مەزمۇنى بولسا، ئۇقتۇرۇش ئېلان قىلىنغان كۈندىن باشلاپ بىر ئاي ئىچىدە ئۆزىنىڭ ئىنتىزامغا، قانۇنغا خىلاپ مەسىلىسىنى تەشەببۇسكارلىق بىلەن تاپشۇرغانلار قانۇن بويىچە يېنىك ياكى يېنىكلىتىپ بىر تەرەپ قىلىنىدۇ. قىلمىشى بىر قەدەر يېنىك بولغانلار بىر تەرەپ قىلىشتىن كەچۈرۈم قىلىنىدۇ دېگەندەك ئىبارىلەر قوللىنىلغان. دەرۋەقە، 25-فېۋرال شىنجاڭ گېزىتىدە يېڭىسار ناھىيىسى، غۇلجا ناھىيىسى ۋە ئاراتۈرك ناھىيىسى قاتارلىق ئالتە ناھىيەدىن ئالتە نەپەر دۆلەت كادىرى ئۈستىدىن مەركەزنىڭ سەككىز تۈرلۈك بەلگىلىمىسىگە خىلاپلىق قىلىش دېگەن جىنايەت بىلەن ئۇقتۇرۇش چىقىرىلغان. شەرقىي تۈركىستاننىڭ ھەرقايسى جايلىرىدا يېقىندىن بۇيان ئاتالمىش قارا كۈچلەرنى سۈپۈرۈپ تازىلاش ھەرىكىتى ئومۇميۈزلۈك قوزغالغان. ئاقسۇ ۋىلايىتى تەرىپىدىن تارقىتىلغان بۇ ئۇقتۇرۇشنىڭ مەخسۇس كادىرلار ۋە دۆلەت خىزمەتچىلىرىگە قارىتىلغانلىقى ئالاھىدە دىققەت قوزغىماقتا. بۇ ھەقتىكى ئۇقتۇرۇشتا خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى مىڭلىغان كىشىلەرنى لاگېرغا سولاشنى باشلاشتىن بۇرۇن، كەڭ خەلق ئاممىسى ئارىسىدا مۇشۇنداق تەشەببۇسكارلىق بىلەن مەسىلە پاش قىلىش ھەرىكىتى قوزغىغان. ئىتالىيەدىن خىتايغا بارماقچى بولغان دانىلا ۋېنتۇلا تۈركىيەدە سەپىرىنىڭ ئەڭ گۈزەل مەزگىلىنى باشتىن كەچۈرگەنلىكىنى ئېيتتى. ئىتالىيەنىڭ ناپولى شەھىرىدىن تەخمىنەن 6 ئاي ئىلگىرى پىيادە يولغا چىققان ۋە خىتايغا بارماقچى بولغان دانىلا ۋېنتولا تۈركىيەنىڭ سىنوپ شەھىرىگە يېتىپ كېلىپ، بىر ئاز دەم ئېلىشنى قارار قىلدى. دانىلا ۋېنتولا سىنوپ مۇخبىرىغا بەرگەن باياناتىدا، كۈنىگە تەخمىنەن 30 كىلومېتىر يول يۈرۈۋاتقانلىقىنى، دەم ئېلىش ئۈچۈن يوللاردا چېدىر تىكىپ يېتىۋاتقانلىقىنى، ناۋادا ناچار ھاۋا شارائىتىغا دۇچ كېلىپ قالسا، ئاندىن مېھمانخانىلارغا بېرىۋاتقانلىقىنى سۆزلەپ ئۆتتى. دانىلا ۋېنتولا: سەپىرىم ناھايىتى ياخشى ئۆتمەكتە. بولۇپمۇ تۈركلەر تولىمۇ يېقىن، خۇش پېئىل ئىكەن. ئىتالىيەدىن باشلىغان بۇ پىيادە سەپىرىمنى كېلەر يىلى خىتايغا بېرىش ئارقىلىق تاماملايمەن. تۈركىيەگە كەلگەنلىكىمدىن ئۆزۈمنى ئىنتايىن خۇشال ھېس قىلماقتىمەن. چۈنكى تۈرك خەلقى ئىنتايىن مېھماندوست، مېھرىبان ئىكەن. سىنوپنىڭ ئىنتايىن گۈزەل بىر شەھەر ئىكەنلىكىنى تەكىتلەپ، تارىخىي قۇرۇلۇشلار ئالاھىدە دىققىتىمنى تارتتى. ئايلىنىپ كۆردۈم. بۇ شەھەر ھەقىقەتەن قالتىس ئىكەن، دېدى. سەئۇدى ئەرەبىستاندا تېررورلۇق تەشكىلاتى قۇرۇش ۋە دۈشمەن بىلەن ھەمكارلىق ئورنىتىش جىنايىتى بىلەن ئەيىبلەنگەن 37 كىشىگە ئۆلۈم جازاسى ئىجرا قىلىندى. فرانسىيە ئاگېنتلىقى خەۋىرىدە، 23-ئاپرېل سەئۇدى ئەرەبىستان پايتەختى رىياد، مەككە، مەدىنە، ئەششەرقىيە، ئەل قاسىم ۋە ئەسىر شەھەرلىرىدە تېررورلۇق تەشكىلاتى قۇرۇش، ساقچى پونكىتلىرىغا ھۇجۇم قىلىش، بىخەتەرلىك خادىملىرىنى ئۆلتۈرۈش، دۈشمەن تەرەپ بىلەن ھەمكارلىشىش قاتارلىق جىنايەتلەر بىلەن ئەيىبلەنگەن 37 كىشىنىڭ ئۆلۈم جازاسى ئىجرا قىلىنغان. لېكىن ئۆلۈم جازاسى ئىجرا قىلىنغانلارنىڭ ياشلىرى ۋە كىملىكلىرىگە ئالاقىدار ھېچقانداق مەلۇمات بېرىلمىگەن. ھەممەيلەننىڭ سەئۇدى ئەرەبىستان پۇقراسى ئىكەنلىكى قەيت قىلىنغان. ئۆلۈم جازاسىنىڭ سوت ۋە تەپتىش مەھكىمىسى تەرىپىدىن تەستىقلانغاندىن كېيىن، پادىشاھنىڭ بۇيرۇقى بىلەن ئىجرا قىلىنغانلىقى ئۇقتۇرۇلغان. ئىگىلىنىشىچە، بۇ يىل سەئۇدى ئەرەبىستاندا 100دىن ئارتۇق كىشىگە تۈرلۈك جىنايەت بىلەن ئۆلۈم جازاسى بېرىلگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.